اسان جي نگري سندن ڇڄن تي لٽيل صبح جا اداس پاڇا. گلن جي موسم ڪليون نه آنديون، بهار آندا پٽن جا لاشا. جڏهن به رنگت چڙهي گلن تي، گهلي ٿڌيڙي هوا ڏکڻ جي. ٻچن جا سڏڪا اٿيا منڊل ۾، ملي بشارت گهرن جلڻ جي. اڏائي جهوپا ويون ڪي آنڌيون، تنن جي ڪک به نه ڪک سان. پٽن پنوهاريون پلاند واريون، ملين چهرا گهرن جي رک سان. انهن جي لڙڪن سندو ڪو ٿورو، ڌيان عالي جناب ٿيندو. شهيد جو رت چوي ٿو، قاتل ڦڙي ڦڙي جو حساب ٿيندو. اهي ئي تنهنجون پٽي پسارون، لڳي ٿو ڄڻ ڪجهه ٿيو ئي ناهي. ڪٽڪ ڪٺا ٿي ننڌڻ ڪن جا، منهن ۾ گنج پيو ئي ناهي. اوهان جي آڏو لهو جي قيمت، ٻٽي پتل جا حسين ٻلا. ڪنهن جي اميدن ڀري چمن کي، هٿن سان تيلي ڏيڻ ۾ ڇا؟ ڏسو نٿا جو ڪنن جي اک جا، ڪنول تڪيندا تنن جون راهون. جنن کي چچريو ويو تنن کي، سڏينديون ڪنهن جي چپن جون آهون. اهو ته ٿورو ويچار ظالم، ڪڏهن ڪلي مان گلاب ٿيندو. شهيد جو رت چوي ٿو. قاتل ڦڙي ڦڙي جو حساب ٿيندو. سچن جي سرڪش اڏول ڇاتي، جهڪي نه سگهندي جهري سگهي ٿي. صداقتن جي سجن جي ٽانڊي، اوهان جي اک ۾ هري سگهي ٿي. چٻن جي منهن ۾ ٿڌي چانڊوڪي، ڀري ٿي مرچون ڀلي ته ڀرجن. سهائين جو هتان ئي سرگس. مٽيندو چنڊا ڀلي مڇرجن. اوهان به پنهنجون ٽلون وڙهايو، ڏسون اوهان جا حويليون ٿاڻا، اوهان جا ڦٽڪا اوهان جا پٿرا، ٻيا ڪي آڻا ٻيا ڪي ماڻا. اسان جي موڪل اٿئو ته ڪريو، سڀاڻي جيڪو اوهان کان سهجي. ائين نه ٿئي جو سڀاڻي تنهنجو اگهاڙو لاشو گلين ۾ رهجي. ڳجهن جي اڳيان ڪتن جي اڳيان، خوار ڏاڍو خراب ٿيندو. شهيد جو رت چوي ٿو. قاتل ڦڙي ڦڙي جو حساب ٿيندو.